بهاول آ نه ان کي پوليس ٻڌي وئي. سٺو ڇو فقيرن سان ڦٽائيندو ته پوليس نه ٻڌندس نه. ٿلهو، مڇر پيتي، تيل جو ڊرم. مان هڪڙو ڏينهن مهمان ٿي گهر ۾ ويو آن، رات به هڪڙي رهيس ته منهنجي بيعزتي ڪري مون کي ڌڪا ڏئي ڪڍي ڇڏيو. ڇو آهي؟ چڱو ٿيو نه ته توکي گهر مان ڌڪا ڏئي ڪڍيائون، نه ته اڃا اتي انهن جي گهر ۾ پيو هجين ها. اسان وتئون هتي پڙها ڏيارائيندا ته منهنجو ڪونڌر مڙس وڃائجي ويو آ. عمر 61 سال، ڪارو منهن، او معاف ڪجانء مکڙ، وات مان نڪري ويو. منهنجو مطلب آ ته ڪڻڪ رنگو، قد ڪتي جيترو، کر گڏهه جهڙا، مهانڊي ماڻهوء جي ٽن مهينن کان لاپتا آهي، جنهن به ڀيڻ يا ڀاء کي ملي پاڻ وٽ رکي ڇڏن، اسان کي نه ٿو کپي. واهه بي گل واهه! پنهنجي هن موڀي مڙس جو تصور پنهنجي دماغ ۾ واهه جو ٺاهيو اٿئي. وڃي مامي ملوڪ واري کودي سان ملايئي. سڀ تصور ڦيرائي وڃي انهي کودي سان ملايئي ته منهنجو مڙس مکڻ ۽ کودو هڪڙي ڳالهه آ. تون وري ڪهڙي موت مري آ. تون به مائٽن کي ڪونه وڻندي هوندينء. مائٽ چوندا هوندا اڄ نڪري سڀاڻي ٻيو ڏينهن ٿئي. بيزار هان تو مان. هروڀرو به مجبور ٿي منهنجي ڳاٽي ۾ هنيائون نه، نه ته لاچار هن ڇا ته مکڻ کي هروڀرو اها مائي ڏيون. مکڻ چڙي پئي ڇا؟ معنيٰ ته مان توسان مذاق نه ٿي ڪري سگهان. سڪي لڌا مڙس، منهنجو توسان دل سان پيار آ، تڏهن ته اهڙا ڪونڌر مڙس ڇڏي تو گينڊي ڊينڊي سان مان پرڻجي ويم. اڃا پوء به مون سان چڙين ٿو. ائين نه ڪر مکڻ، هڪڙو ته منهنجو مڙس آ سڪي لڌڙو. پر تنهنجي سمجهه ۾ ڳالهه نٿي اچي نه ته عزت ٿي ڪرين يا بيعزتي ٿي ڪرين. صفا ڪم کڻي پٽيون ٿي وڃي، ٻه ٽي ڪلوميٽر اڳتي هلي پوء وري بريڪ ٿيڻي. منهنجو دماغ ڪم ڇڏي ويو آهي ته بيعزتي ڪرين ٿي اها مون کي سمجهه ۾ اچي ٿي. جيڪي عزت ٿي ڪرين انهي ۾ به اندر بيعزتي ٿي وجهي. الاء ڇا آهي خبر نٿي پئي. پڙهيل لکيل هجان ها ته سمجهي وڃان ها. پر ڄٽ ماڻهو آ. خير ڪا ڳالهه ناهي. وري به زال ڪئي آ. زال جنهن کي بيتو ڪري اهو بيتو ناهي اهو ئي عزت وارو آ. مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته توهان ٻئي هڪ ٻئي جي عزت ٿا ڪيو يا بيعزتي ٿا ڪيو. عزت واري ڳالهه سمجهان ٿو ڇو ته مان پاڻ عزت وارو آهيان نه. باقي بيعزتيء جي باري ۾ توهان کان پڇڻ ٿو چاهيان ته توهان هڪ ٻئي جي عزت ڪيو ٿا يا بيعزتي؟ بيعزتي ته ٿيندي آ عزت وارن جي. منهنجو مکڻ ته وڏي عزت وارو آ تڏهن ته روز روز هر هر جهٽ جهٽ بيعزتو ٿي ڪيانس. ادا تون ته منهنجو وڏو ڀاء آن موڀي، مان ڪڏهن تنهنجي بيعزتي ڪئي آ؟ نه ڪندم، ڇو ڪندم؟ ها تون عزت وارو هجين ته مان تنهنجي بيعزتي ڪيان نه. وڏو آيو منهنجي مڙس سان ڪلهو ڪلهي ۾ ملائڻ وارو. ها مون کي ناهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.